رمون. ڪڄاڙو سائڻ. رمون مون کي سائڻ نه چوندو ڪر. ڪڄاڙي لاء سائڻ. آئون تنهنجي ڀيڻ آهيان. مون کي ادي يا ڀيڻ ڪري جواب ڏيندو ڪر. نه سائڻ نه. آء وڏا ماڻهو. اسين غريب. آن جي در جا نوڪر غلام. نه ادا رمون نه. انسان سڀ برابر آهن. غريبي اميري هي ٻئي شيون الڳ آهن. ننڍي سائڻ. او وڏي سائڻ ته اسان کي ڪتي سين گڏ ٿي کارائي. لک شابسون تو کي ننڍي سائڻ جو اسان کي تو ايڏو مان ڏنو آهي. هٿ جي آڱريون برابر ناهن هونديون ادا رمون. هائو ننڍي سائڻ ائين ته آهي. ته بس پوء اڄ کان پوء تون منهنجو ڀاء آهين ۽ مان تنهنجي ڀيڻ آهيان. اي مائي توبه توبه ڪر توبه توبه اي ڀاء ڀيڻ جي لڪ منجھ ڪجهڙي لاء ٿي لڪي ها. مائي پنهنجي زبان کي روڪي رک. ڪني ذهن واري ماڻهن جي دماغ ۾ هميشه گند ڀريل هوندو آهي. اي نانگ کائينئي موئي نانگڻ ها اي ڀاء ڀيڻ جي سڱ جي خبر آهنئي ٻڌاء آهنئي خبر ته ڀاء ڀيڻ جو سڱ ڇا آهي ڇا معنيٰ رکي ٿو. چپ ڪر مائي تون پنهنجي گندي ذهن جي بدبو اسان وٽ نه اڇل. اي رن اي توکي رنگ ڪرڻا آهن نه ته هريا ڀريا آهن سوري رموڙي کي. اي ڀاء چوڻ جي ضرورت ڪهڙي آ ها ۽ آئون به ڪنهن سان ئي ڪونه ڳالهه ڪنديس سڻيئي. ڇا جي خبر ها ٻڌاء مون کي ڇا جي خبر. اي هل هل هي سوري رموڙي سان توهجي ياري آهي ياري ادا ڀاء ادا ڀاء هي ادا ڀاء چوئي اي ٻڏي نه ٿي مرين. ته پوء هل ته آئون توکي هل هتان جهلي ٻه ٽي گوتا ڏيان. ماجا هٿ ڪڍ پنهنجو. هٿ ڪڍ پنهنجو. وڃ نبي واهه ۾ ٻڏي مر. سڪل پنهنجي ڪم ڪر. اچ مجهي به ته خبر ٿي وٺانء. چئين ٿي ته هيء ڀاء نه يار آهي يار. ادي سائڻ هاڻي آئون ٻيهر تو ڏانهن ڪين ايندس. هي ڳالهه چڱي ڪينهي ادي. ادا رمون تون منهنجي ڳالهه ته ٻڌ. ادا ادا رمون. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.